اچو ته دنيا جي پهرين فيمنسٽ شاعر جو نرالي انداز سان اڀياس ڪريون. دوستو هي چينل سبسڪرائيب ڪريو ۽ پوء هي شعر پڙهو. ڏکا ڏونگر جام، م ڪر معذورين تي. توتي لڄ لطيف چئي، آهي سندي عام. آهي اسونهن جي مٿي تو ملام، پرچي پڄ پياديون الله لڳ امام، جا نوازي تو نام، سا هوت م ڇڏج هيڪلي. اي وڏا جبل، هيڻين تي رعب نه ڪر، پنهنجي ڏکي هجڻ جي هيبت مون مٿان حاوي نه ڪر. تون ايڏو وڏو جبل، مان هيڻي، اهو ته مقابلو ئي ڪونهي، تنهنڪري توکي اها لڄ رکڻ گهرجي. بهادريء جي آئين موجب مقابلو پاڻ جهڙي طاقت رکڻ وارن سان ڪرڻ ئي اصل بهادري آهي. مون ناواقف جي تو مٿان اها ملامت ٿي پوندي، گلا ٿي پوندي تنهنجي، تون اها نه کڻي سگهندين. اي علام پنهون! اي منهنجا اهنج ڄاڻڻ وارا! الله ڪارڻ پاڻ اچي مون سان مل. جيڪا تنهنجي نالي سان سڃاتي ويندڙ آهي، اي هوت! ان کي هيڪلو نه ڪج.